لکيل ڇا آهي؟ آخري اکر ته منهنجو نالي جهڙو لڳي ٿو. هي ڇا لکيل آ؟ اچي ڪنهن کان پڙهايون. بيهه بيهه اوبا اوبا بيهه. ڇا ٿيو ڇا ٿيو ڇا بيهه بيهه هي مون کي پڙهي ٻڌاء ڇا لکيل آ؟ بس ڪر لوسي. پڙهي ٻڌاء چوان. چوان نه ٿو بس ڪر لوسي. چريو آهيان چنبو هڻان. بابا بس ڪر لوسي. هي پڙهي ٻڌاء لوسي ڇو ٿو چئين مان لوسي آهيان. چوان نه ٿو بس ڪر لوسي. اڙي. اڙي. اڙي ڇا ڪيئي نه. لوسي تون آ. ٻيو ڪو اچي ان کان پڙهائين لوسي هڪڙو اوبا. هي پڙهي ته ٻڌاء ڀاء منهنجا. ڇا لکيو ها ڀاء. بس ڪر لوسي. ڇا ٿيو اٿو توهان کي ڀلا. بس ڪر لوسي چوانء ته پڙهيل ناهيو ڇا ڀلا پڙهيل توهان. چوانء ته اٿو بس ڪر لوسي. لکيل هروڀر مان لوسي آن. لوسي لکيل آ لوسي آن. لوسي. ٻاراڻي طبيعت يا نه ڌار لکيل ڇا آهي مونکي پڙهي ٻڌاء. بس ڪر لوسي بس ٻڌاء. هل هل نڪر پڙهيل ڏس. توسان چڱائي نه ڪجي. چڱائي چڱائي پڙهيل آهيو نه اٽو ڏئي پڙهيا هئا نه. اهو چشمي وارو اچي ان کان پڇا ڪيان اهو سٺو پڙهيل ٿو لڳي. ڀاء ڀاء هي پڙهي ٻڌاء مونکي ڀاء منهنجا پڙهي ٻڌاء ڇا لکيل آ؟ هي لکيل آ بس ڪر لوسي. اي ٻايون ٻڌاء ڇو ٿا مون لاء ظلم ڪيو مان لوسي آن. لڳين ته لوسي ٿو. اڙي لکيل اهو آ ته بس ڪر لوسي. لکيل اهو آ اڙي بابا. تان اهو ڀت تي لکي ڪري ماڻهن کي چريو ٿا ڪيو هان اڙي. اسان ڪاٿي لکيل هو اڳ ۾.